اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ مومنین، مسلمین، حضرت رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمیندن، جݙیں کوئی مسلمان مومن کہیں قبرستان اچ پیا گزردا ہووے تاں اوکوں چاہیدا ہے کہ اے ثواب او ضرور حاصل کرے۔ فرمایا تیرے میرے رسول نے، فرمایا کہ اوں قبرستان دے دامن نال کھڑ ونڄے، کھڑ کرائیں یا چلدے ہوئیں 11 مرتبہ سورہ توحید چا پڑھے، اور او سورہ توحید 11 مرتبہ پڑھ کرائیں اوندا ثواب اوں قبرستان دے وچ ستے ہویاں مردیاں کوں چا بخشے۔ جتنے اس قبرستان دے وچ مردے موجود ہن، اللہ رب العزت اتنا ثواب اے ہدیہ کرݨ آلے دے نامہ اعمال اچ درج فرمیسی۔ تاں میں بندہ حقیر دی دعا ہے کہ خالق اکبر ہمیشہ اساں لوگ زندہ جیڑھے ہن انہاں نال تاں بڑی محبت رکھدے ہیں۔ چنڳا بندہ او ہے جیڑھا مردیاں نال محبت کرے۔ اڄ انہاں کوں اعمال دی ضرورت ہے، تہاݙے ساݙے صدقے اور خیرات دی ضرورت ہے۔ مالک اللہ 14 دے صدقے محمد و آل محمد علیہم السلام دی عزت اور عظمت دے صدقے اساں ساریاں کوں اپݨے مرحومین کوں زیادہ یاد رکھݨ اور انہاں دی طرف جیڑھی شے دی انہاں کوں ضرورت ہے، کار خیر انہاں دی طرف بھیڄݨ دی توفیق عطا فرمائے۔